सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। ته هي جي ڪري اسان کي سڀ کان پهرين پنهنجي هلت، عمل، صحبت تي ڌيان ڏيڻو آهي. پنهنجي لفظن، ڳالهين ان تي ڌيان ڏيڻو آهي. پوء جيترو جيترو خبرداري سان ڪنداسين، اسان پاڻ کي بهتر ڀائيندا وينداسين. نه ته اسان صرف ڳالهيون ڪنداسين، عمل اسان جا ابتا رهجي ويندا، جيڪڏهن خبرداري سان نه ڪنداسين، سنڀالي نه هلنداسين. تنهن جي ڪري هي جيون اسان کي جيڪو به مليو آهي، زندگي جيڪا به ملي آهي، اها اسان کي سنڀالي هلڻ جي لاء ملي آهي. اسان سڀ مالڪ طرف ته وڌڻ چاهيندا آهيون، ان تائين ته پهچڻ چاهيندا آهيون، پر اسان کي ياد رکڻ کپي اسان کي پروسيس پورو ڪرڻو ئي پوندو آهي. اسان گهر ۾ هجون، پريوار ۾ هجون، ڪاروبار ۾ هجون، دوستي ۾ هجون، سنگت ۾ هجون، ساٿ ۾ هجون، ڪوئي به ڪم هجي، بغير پروسيس ڪهڙو ٿيندو آهي؟ هي مائيڪ آ، هي قالين آ، هي اسان سڀ ويٺا آهيون. هي هر هڪ جو پروسيس ته آهي. مائيڪ رڳو رکون ٿوري ڪجهه ٿيندو، اسان کي تار وجهڻي پوندي يا ان سان ڪنيڪٽ ڪرڻو پوندو وائي فائي سان. اسان کي ان پوري پروسيس کان گذرڻو پوندو تڏهن مائيڪ هلندو تڏهن آواز ايندو. ڀئي قالين سان گهرائي به رکون پر پنهنجو پاڻ وڇائجي ٿوري ويندو. اسان کي وڇائڻو پوندو، صفائي ڪرڻي پوندي، اهو سڌو ڪرڻو ئي پوندو. پروسيس کپندو ئي کپندو. اسان رومال پائيندا آهيون، رومال رڳو کڻنداسين، مٿي تي رکنداسين، ٻڌنداسين. پنهنجو پاڻ مٿي تي ٿوري پوندو اچي. ته ساڳئي نموني هر هڪ چيز جو پروسيس لازمي ڪرڻو پوندو آهي. کاڌو هجي، پيتو هجي، مشينري هجي، اٿي ويٺي هجي، ايستائين جي اسان جو ڳالهائڻ هجي. ان جو به پروسيس آ. سوچي سمجهي لفظن کي ڳالهائڻو پوندو. هر جڳهه تي جهڙو جهڙو ماڻهو هوندو، جهڙو جهڙو ماحول هوندو، اهو انداز اپنائڻو پوندو. انهي طريقي جا لفظ ڏيڻا پوندا، اهو سڀ ڪجهه ڪرڻو پوندو. ائين ٿوري آهي جاٿي ويهون جيڪو ڳالهائي ڇڳون، اهو اسان بغير پروسيس ٿوري هلي سگهندا. تنهن جي ڪري ڌيان جو به هڪڙو پروسيس آ. مالڪ طرف وڌڻ جو به هڪڙو پروسيس آ. اوترو جڏهن اسان جيون کي بهتر ڪنداسين، عمل کي چڱو ڪنداسين، تڏهن پهچنداسين. جي ڪاروبار ڪندا آهيون ته ڪاروبار جو به هڪڙو پنهنجو پروسيس آ. ان جو طريقه ڪار آ، ان کي فالو ڪنداسين ته دڪان هلندو، آفيس هلندي. جيڪا ان جا رولس ۽ ريگيوليشنس آهن، ان تي عمل ڪنداسين ته هلنداسين، اهي نه ڪنداسين ٿوري هلنداسين. ائين ئي سڀ ڪجهه انهن کي اڏاري ڇڏنداسين، پاڻ به اڏري وينداسين. تنهن جي ڪري اسان جو پورو جيون ڄمڻ کان مرڻ تائين، پيدا ٿيڻ کان، ڌرتي تي پيدا ٿيڻ کان آسمان تي پهچڻ تائين، يعني ايشورتا تائين پهچڻ تائين هر هڪ چيز جو پروسيس لازمي کپندو ئي آهي. تنهن جي ڪري پنهنجي جيون کي اسان ڌيان سان هلايون. بزنس ۾، ڪاروبار ۾، پئسو ڪمائڻ جو به هڪڙو طريقو آهي ته وري خرچڻ جو به هڪڙو طريقو آهي، ائين ٿوري آهي اڏائي ڇڏيو. اهو ئي پئسو ڪمائڻ به عزت به ڏئي سگهندو آهي، رسوائي به ڏئي سگهندو آهي. جهڙو ڪم ڪنداسين عزت ملندي يا رسوائي ملندي. ساڳئي نموني وري خرچڻ ۾ به ڀئي جهڙو ڪنداسين عزت به ٿي سگهندي آهي، رسوائي به ٿي سگهندي آهي. بهتر انداز سان چڱي نموني خرچ ڪنداسين اوتري عزت ملندي، ابتي نموني ڪنداسين ته هر ڪو غلط سمجهندو. اسان جي هلت چڱي هوندي هر جڳهه تي عزت ملندي، هلت چڱي نه هوندي ته ڪٿي به عزت نه ملندي، ڪوئي چڱو نه سمجهندو.